بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ہے منگل، 9 جمادی الاول، 12 نومبر دی تاریخ تے 29 کچے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ میں تہاکوں ایویں اٹرا پٹرا لڳدا پیاں، پھوتی لڳدا پیاں۔ اوندی وجہ ہے، اوندی وجہ ہے کہ اساں اچیو کر گھدے 10,000 سبسکرائبر the target. میں نہیں آکھیا، اساں اچیو کر گھدے 10,000 سبسکرائبر the target. اچھا، ایندے وچ میݙا کوئی کمال کائنی، ایندے وچ تساں ساریاں دی محبت شامل ہے۔ تساں سارے رل مل کے جدوجہد کر کے اڄ تساں 10,000 سبسکرائبر the target جیڑھا ہے او اچیو کروائے۔ میں پورے چینل the history تہاکوں ݙسیساں، کݙاں بݨائے میں، کیا کیا مشکلات ہن، کئیں کنوں مونیٹائز کروایم، کیڑھی ویڈیو وائرل تھئی ہے، کیویں کیویں میکوں مشکلات پیش ہن، اے ساریاں اڄ تہاکوں ݙسیساں۔ اڄ ہی متعلق ہے ویڈیو۔ لیکن اے ݙسیساں ہوں ویلے جیڑھے ویلے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تساں چینل کوں کر گھنو سبسکرائب، میں ذرا لکھ پڑھ جیڑھی ہے او ڳول گھناں، تہاکوں ولا ݙسینداں سارا کجھ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ موسم دی صورتحال دن بدن خراب تھیندی ویندی ہے۔ اچھا، اینکوں متاں چھڑی دھوڑ سمجھی کھڑے ہو، خرابی سمجھی کھڑے ہو، اے ہک سنجیدہ مسئلہ ہے وے۔ ایندے نال اکھیں دیاں بیماریاں تھیندیاں پئن، ایندے نال گلے دیاں بیماریاں تھیندیاں پئن، ایندے نال ڈھیر مسائل تھیندے پئن۔ او آہدن کہ اے کرونا کنیں زیادہ خطرناک چیز ہے۔ لہذا او سجیسٹ کریندے پئن، تہاکوں تجویز کریندے پئن کہ تساں غیر ضروری سفر نہ کرو، ایویں خواہ مخواہ چڑھ تے ٹر نہ پیا کݙاہیں نہ کݙاہیں۔ ونڄو ہی سہی، ونڄݨا ہی ہے، منہ دے اتے ماسک لاؤ، اکھیں دے اتے چشمہ پاؤ، اگر کوئی رومال کپڑا ہے پیا تاں اوندے نال آپ کوں ڈھانپ گھنو، یعنی ہوا براہ راست تہاݙے اندر اے آلودہ نہ ونڄے، تہاکوں نہ تے خراب کریسی۔ ول آؤ جیڑھے ویلے ہتھیں کوں، منہ کوں تے اکھیں کوں چنڳی طرح تے دھووو۔ اگر اکھیں دے وچ کوئی سوزش، خرسی محسوس کرو تاں انہیں کوں جیڑھا ہے مسلݨا نہیں، اکھیں ملووݨیاں نہیں۔ اے احتیاطاں ادا کرو، اگر اے سنگین مسئلہ نہ ہووے ہا، سکول بند نہ تھیون ہا۔ ہݨ حکومت نے نوٹیفکیشن جاری کیتے، کل کنوں اڳلے اتوار تک جیڑھے سکول بند کر ݙتے نے۔ کوئی سنجیدہ ایشو ہے، ہی ڳالھ کنے اندازہ لا گھنو۔ اپݨی صحت جیڑھی ہے، اے بادشاہی ہے وے۔ بادشاہی اپݨی کوں بچاوݨ دے واسطے اے کم ضرور کرو۔ اندوں ہݨ چینل والے پاسے۔ اے جیڑھا چینل تہاݙا ہے وکھری ڳالھ، ایندے اتے اڄ 10,000 سبسکرائبر تھئے کھڑن، 1200 ایندے اتے ویڈیو لڳیاں کھڑن۔ اے تہاکوں یاد ہے کہ کݙاں شروع تھیا ہوسی چینل؟ تہاکوں یاد کائنا ہوسی، میں ݙسینداں۔ 20 اپریل 2021 کوں اے چینل میں شروع کیتا ہا۔ چینل شروع اس واسطے کیتا ہمی کہ میݙا جیڑھے اندر دا صحافی ہے، تجسس ہے جیڑھا لوگیں تک ڳالھ پہنچاوݨ دا، اونکوں میں تسکین ݙیوݨ دے واسطے اے کم شروع کیتا ہا۔ حالانکہ میں ٻہوں پہلے دا فارغ تھی ڳیا ہمی، مطلب اے ایزی ہوندا ہمی، اگر کرݨ چاہاں ہا تاں کر گھناں ہا۔ لیکن اے خیال میکوں 20 اپریل 2021 دے وچ آئے۔ چینل کوں جیڑھے ویلے بݨایم تے ݙو چار ویڈیو لوگیں ایݙو اوݙو ہمسائیں ݙٹھن، یوٹیوبریں کجھ ݙٹھن جیڑھے لوکل ہن پئے شودے، او اڄ کل چھوڑ ڳئے ہن، لیکن ہوں ویلے ہن پئے۔ او میکوں صلاح ݙیندے ہن کہ تساں سئیں جیڑھی شے ویچݨ پئے چاہندو، اے نہیں وکدی۔ تساں اپݨا پیٹرن چینج کرو، تساں کوئی ٹر پھر کرو، کوئی لوگیں کوں نظارے ݙکھلاؤ، کوئی چھوار چھرکی ہوئے، کوئی کھل مذاق ہوئے، پتہ نہیں کیا کیا آہدے ہن۔ میں کہیا یار، اساکوں ایہو کجھ ݙا آندے، اساں ایویں ہی کریسوں، آپیں اللہ مالک ہے۔ مستقل جدوجہد جیڑھی ہے، او جاری رکھی سے۔ پیسے کماوݨ والا اگر یقین کر ونڄو، میں قسم نہیں چیندا، پیسے کماوݨ والی جیڑھی بھا ہئی، ٻاڑ ہئی، او کائنا ہئی ساکوں۔ صرف اپݨے اندر دی او تسکین ہئی کہ بھئی ہک پلیٹ فارم ہوئے ایسا جیندے اتے اساں اپݨے انداز وچ بغیر روک ٹوک اور اپݨی مرضی نال الا سڳوں، ٻول سڳوں۔ ایں واسطے اے چینل بݨایا ہاسے۔ ولا میں آہدا رہنداں کہ پیسے کہیں کوں چک کائنی پیندے، مل ونڄن تاں پچھے بسم اللہ، نہ ملن تاں یعنی کہ مقصد مین ہے جیڑھا او ہک شوق دی تسکین ہئی، مقصد مین پیسے کماوݨ کائنا ہا۔ ادا ایویں ٹردے رہ ڳیوں، ٹردے رہ ڳیوں۔ او سیاݨیاں دی مثال ہے، ٹردا پندھ کر ویندے۔ ہک ݙینہوار میں گھروں اٹھیاں، ٻاہروں صدا آئی ہے فقیر منگݨ والے دی۔ میں اونکوں ونڄ کے ملیاں، بیٹھا ڳئی۔ میں ایویں خیال آ ڳئے اچانک، میں موبائل ایویں کھڑا کیتی چاتی ڳیاں۔ اونکوں ݙسیا نمی، ونڄ کریں اوندی ریکارڈنگ شروع کر ݙتی۔ تھوڑا جیہاں الایم، میکوں پتہ لڳے اے بندہ دلچسپ ہے۔ او ذرا کھسکیا ہویا ای ہا کجھ۔ بلکہ تساں آپ او ویڈیو ݙیکھ گھنو۔ فقیریں کوں میں اے خرید دی کیہاں لوڑ ہوندی ہے؟ کئی امیر، کئی غریب۔ نہ، او تے ہے پیا۔ فقیریں کوں خرید کیہاں؟ فقیر فقیر ہوندن، ودھا رہ ڳیا، جتھاں ٹکر مل پیا کھا گھدا، نہ ملیا ودھا رہ ڳیا۔ ودھا رہ ڳیا، نہ ملیا تاں ودھا رہ ڳیا۔ ہاں۔ کھادے کنے بغیر ہی کوئی بچدے؟ توں کݙاہیں کھادے بغیر ودھا رہ ڳئیں؟ نہ سئیں، اللہ پاک ݙے ݙیندے۔ بھلا پچھا۔ اللہ پاک غفور رحیم ہے۔ ایہا تاں او ڳالھ پئی تھیندی ہے۔ ٻہہ کھٹڑے تے۔ ݙیکھ گھدی وے، مطلب، اے کوئی کوالٹی کائنا ہئی، صحیح معنی ریکارڈنگ کائنا ہئی، چوری جیویں ویڈیو بھریندی ہے، اونویں بھری ہیسے۔ اوندے وچ لائٹ، ساؤنڈ، اے سارے ایشوز ہن پئے۔ رو رو تے گھن آیا۔ اے ٻاہر ٻیٹھے ہوندن ڳلی تے کیا؟ انہاں کنے وی درخواست لکھوا آیا کہیں درزے نال۔ اچھا۔ بارسی دا علاقہ ہے، تونسے کنے پچا تے۔ ہاں، ہاں، ہاں۔ پاڑ سٹندن ہوئی۔ او تے لکھ ݙتی۔ اچھا۔ ونڄ ہک آکھیا ونڄ انڈیکریشن ݙے، ٻئے آکھیا ونڄ اے سی کوں ݙے۔ او ڳئی تھاݨے، چیئرمین آکھیا پاڑ سٹو اے، اے ڳالھ آئے۔ جیویں اے تساں ݙٹھن، اچھا میں ویڈیو پوسٹ کر چھوڑی ہے۔ پوسٹ کرݨ دے بعد سم تھیوں، سویرے میکوں دبئی دے وچوں میݙے اپݨے پتر دا جیڑھا ہے نا، واٹس ایپ دے اتے سکرین شاٹ ملیا۔ انہیں آکھیا جی تہاݙی ویڈیو جیڑھی ہے او وائرل تھیندی لڳدی ہے تے ہݨ تہاݙا چینل ڳیا۔ میں ݙٹھے میں اوندے اتے کوئی 21، 2200 ویوز آئے کھڑے ہن۔ میں تہاکوں ݙس ڳیاں، جیڑھی ویڈیو تے 50 ویوز آئے کھڑے ہون نا، اساکوں تریل دی ہوا بھریج ویندی ہے، بھلے ہیل 50 بندہ ݙیکھ ڳئے۔ جیڑھے ویلے 2000 ٹپی ڳئی ویڈیو، پچھے تہاکوں پتہ ہے میں جھلیندا نہ ہوساں۔ ادا اوہا تھئی اے ویڈیو وائرل، اساݙے چینل کوں مونیٹائزیشن دے اتے اوہا گھن ڳئی ہے۔ 26 ستمبر 2021، تقریباً 5 مہینے دے بعد اساں 1000 سبسکرائبر the target achieve کر گھدے۔ 26 ستمبر کنوں 30 دسمبر تک انہیں مہینے دے وچ اساں 4000 واچ ٹائم ہی کمپلیٹ کر گھدے۔ جیڑھے ویلے واچ ٹائم کمپلیٹ تھئے، 3 دسمبر کوں، 7 کوں اساکوں ای میل آ ڳئی ہے کہ بھئی تساں جیڑھے اپݨے 1000 سبسکرائبر واچ ٹائم والا او کیٹیگری ہے، اونکوں پورا کر گھدے وے، ہݨ تساں گوگل پارٹنر بݨو، یعنی مونیٹائز کرو اپݨے چینل کوں۔ مزے دی ڳالھ ݙساں، میں کہیں کنے کائنی ڳیا، کہیں کوں ہیلپ نہیں کیتی۔ آپ پڑھدا ڳیاں، جیڑھا کجھ پچھدے ڳئے انہیں کوں ݙسیندا ڳیاں۔ 2 گھنٹے دے بعد میل آ ڳئی کہ تہاݙا چینل مونیٹائز ہے، congratulation, you are a Google partner now. 20 April 2021 دا شروع تھیا ہویا سفر 7 دسمبر 2021 دے وچ ایویں سمجھو کہ مکمل آن تھئے۔ پچھے نہ سبسکرائبر والا جھنجھٹ ہا، نہ واچ ٹائم والا جھنجھٹ ہا، پچھے لڳے رہ ڳیوں۔ ہݨ جیڑھی ویڈیو میݙے چینل کوں کروایا مونیٹائز، اوندی ہݨ تک دی رپورٹ جیڑھی او میں تہاکوں ݙیواں تاں اوندے اتے 88,000 کنوں زیادہ ویوز جیڑھے ہن ہیں ویلے تک آئے کھڑن۔ ہوں کلھی ویڈیو 4100 گھنٹہ واچ ٹائم ݙتا ہویا ہے اور ہوں ہک ویڈیو نے 953 ساکوں سبسکرائبر ݙتے ہوئے۔ میں ایمانداری نال تہاکوں ݙسیندا کھڑاں، میکوں نہ اے ٹیگ لاوݨ ݙا آندے ہن، میں تھمب نیل لاوݨ ویڈیو دے اتے ہک ٻئے بندے کنے ونڄ سکھیا ہمی کہ بھئی اے کیویں لڳدے۔ ہوں میکوں ݙسیا، آہدا ایں چا کر، ایں چا کر۔ ہوں دے بعد جیڑھا ہے پچھے میں سکھ ڳیا ہمی۔ او استاد میݙا ہی معاملے دا او ہا، اوں کوئی پنج چینل بݨائن، او شودا نہیں وائرل تھی سڳیا، نہیں ٹور سڳیا، چینل کوں بند کر ڳئے، بالآخر یوٹیوب کوں چھوڑ ݙتس۔ لیکن ایں معاملے اچ میݙا استاد ہے کہ اوں میکوں ویڈیو دے اتے تھمب نیل لاوݨ سکھلایا ہا۔ اوندی مہربانی، میں اوندا مشکور ہاں، میݙی ویڈیو ݙیہدا پیا ہوسی سئیں۔ میکوں تہاݙا احسان یاد ہے استاد جی۔ ٻی ڳالھ تہاکوں ݙساں کہ اچھا یوٹیوبر او ہوندے جیڑھا حالات دے اتے مستقل نظر رکھے۔ کوئی ایونٹ تھیندے، کوئی اہم ایشو تھیندے، او پبلک جیڑھا ہے اوندی سرچ کریندی پئی ہوندی ہے کہ اساں ایندے بارے ݙیکھوں، سمجھوں، سݨوں۔ تے اگر تساں اوہو ٹاپک گھن کے انہاں لوکیں دے اڳوں ویندو، لامحالہ او تہاکوں اپریشیٹ کریندن، اوندی ویورشپ تہاکوں ملدی ہے۔ یونس گرچانی، آر جے مہوش دا جیڑھا ڄماترا بݨدا ودا ہا، اوں بیچارے خودکشی چا کیتی ہے۔ یونس گرچانی جیڑھے خودکشی کیتی ہے، تہاݙا یوٹیوب چینل وکھری ڳالھ پہلا چینل آ، جئیں ونڄ کے یونس گرچاݨی مرحوم دے والد کنوں انہیں دا موقف گھدے اور اونکوں سکرین دے اتے آندے، لوکیں کوں ݙسائے کہ تھیا کیا ہے، کیویں تھئے، کیا چکر ہا۔ میں سمجھینداں کہ اے رائٹ ہا انہاں دا، کیونکہ انہیں دے متعلق جیڑھیاں ڳالھیں تھیندیاں پیاں ہن، انہیں کوں وضاحت دا حق ݙیوݨا چاہیدا ہا۔ انہیں کنوں پلیٹ فارم کوئی ٻیا ہا کائنا۔ اساں انہیں دی آواز بݨیوں، انہیں کنوں پچھے سے ہاں بھئی کیا مسائل ہن، او لوکیں دے سامݨے پیش کیتن سے۔ اوں ویڈیو دی سمری جیڑھی ہے تہاکوں میں ہݨ ݙیواں چا۔ اوں ویڈیو دے اتے ہݨ تک 72,400 ویوز آئے کھڑن۔ ہوں ویڈیو نے 7600 گھنٹہ جیڑھا ہے واچ ٹائم ݙتا ہویا ہے میݙے چینل کوں، اور پورے 1100 سبسکرائبر ہوں کلی ویڈیو ݙتن۔ پچھے جیڑھا الحمدللہ سلسلہ چلدا رہ ڳئے، ٻہوں سارے دوست پچھدن، لوگ پچھدن، ہیں سئیں ڈالریں نال کھیݙدے پئے ہوسو؟ میں سب کنے پہلے جیڑھے وی یوٹیوبر بھرا ہن، انہیں کوں ݙساواں کہ تساں ہک ویڈیو ݙیہدو 10-15 منٹ دی، ایکوں بݨاوݨ دے وچ کیا کیا کرݨا پوندے، اے تہاݙی نظر کنے اوجھل ہے۔ میں اگر اپݨی ڳالھ کراں، ہک روٹین دا ولاگ ہے، لوگ بݨیندن ڈیلی لائف دا، ودن جتھاں کیمرہ کھولی ودن، جیڑھا کجھ الیسن، جیڑھا کجھ کریسن، او ریکارڈ تھیندا ویسی۔ شام کوں انہاں دے ٹوٹے بٹکے جوڑ کریں، تہاݙے اڳوں رکھ ݙیسن، او تھی ڳیا ولاگ۔ تہاݙے چینل دا جیڑھا کنٹینٹ ہے، اے مختلف قسم دا ہے۔ اے ہوندے حالات حاضرہ، کرنٹ افیئرز، مطلب اے، کوئی ایشو ہے، کوئی سانحہ ہے، کوئی مسئلہ ہے، اوندے متعلق۔ ایندے وچ خاصی احتیاط دی ضرورت ہوندی ہے۔ تساں کنٹروورشل ہی تھی سڳدو، تہاکوں مسائل دا سامݨا ہی کرݨا پئے سڳدے، کیونکہ اگر تساں اوکوں دے وچ چھان بین نہ کیتی، کوڑ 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 تھی ڳیا تاں تہاݙا امیج جیڑھا ہے او ڈیمیج تھی ویندے لوکیں دی نظر دے وچ کہ اے یار کوڑ مریندے سارا ݙینہہ۔ کوشش کریندے ہیں کہ سچائی لبھوں، نہ لبھے اوں ایشو کوں چھوڑ ݙیندوں، اوں ٹاپک دے اتے ڈسکس نہیں سے کریندے، ضروری کائنی لازمی کرݨا ہے۔ ݙوجھا اے یوٹیوب دے اتے آوݨ نا، ایندی حساسیت میں تہاکوں اڄ ݙسی ونڄاں۔ اے تہاݙی گردن ہی کٹوا سڳدی ہے چیز، تہاݙی زندگی کوں ختم کروا سڳدی ہے کہیں موقع دے اتے۔ اے صرف ایویں کائنی کہ کیمرہ کھولے وے، مائک لائے وے، الاوݨ کھڑ ڳیو۔ بھائی جان، جیویں رسی دے اتے چلݨا پوندے نا، رسی دے اتے، تہاکوں ایویں سوچ سمجھ کے ٻولݨا پوندے۔ ہک لفظ تہاکوں تباہ و برباد کر سڳدے۔ ایندے وچ اگر بے احتیاطی کریسو تو تہاݙی جان ہی ونڄ سڳدی ہے۔ بعد دے وچ وضاحتاں ودے ݙیواہے، بعد دے وچ ݙسیسن ودے، ایں نہ ہا تے ایں ہا۔ تساں اگر کوئی مسٹیک کر کھڑو ہے تو او جان لیوا ہی تھی سڳدی ہے تہاݙے واسطے۔ میں اپݨے چینل کوں اپݨے دم دے اتے چلائے۔ ایڈیٹنگ میں خود کریساں، ریکارڈنگ میں خود کریساں، کیمرہ ہݨ ہی میݙا سٹینڈ تے لڳا کھڑے۔ ٹاپک سرچ میں خود کریساں، اوں تے ریسرچ، اوندے متعلق پڑھساں، ݙیکھساں، معلومات کلیکٹ کریساں۔ جیڑھے ویلے میں سیٹسفائیڈ تھی ویساں کہ ہاں ہݨ مواد اتنی کٹھا تھی ڳئے کہ ویڈیو بݨ سڳدی ہے، کیمرہ سٹینڈ تے لیساں، مائک آن کریساں، تہاݙے نال گفتگو کریساں، اوکوں ایڈٹ میں خود کریساں، اپلوڈنگ وغیرہ خود کریساں۔ اے الحمدللہ کݙاہیں ایشو پیش نہیں آیا کہ اڄ میݙا ایڈیٹنگ کرݨ والا یار کائنا ہا، ویڈیو نہیں آ سڳی، اڄ میݙا کیمرہ مین کائنا ہا یار، ہیں واسطے میں جیڑھا ہے ریکارڈ نہیں کر سڳیا۔ اے ایشوز بالکل کائنی۔ ہمیشہ کوشش کیتی ہے کہ معیاری کنٹینٹ تہاکوں ݙیوݨے، مصدقہ ڳالھ کرݨی ہے، تہذیب نال ڳالھ کرݨی ہے، عزت کرواوݨی وی ہے، عزت کرݨی وی ہے۔ تہاݙی جیڑھی سوچ مثبت ہے میݙے متعلق، ٻہوں کوشش کرینداں کہ اونکوں کݙہیں ٹھیس نہ پہنچے۔ اور ایں سلسلے دے وچ دعا ہی منگی کرو، اللہ میکوں توفیق ݙیندا رہ ونڄے۔ میں ہک چیز کنے ݙرداں، او چیز اے ہے کہ کوئی میکوں چٻل سمجھے، چھچھورا سمجھے، بے اعتبار سمجھے، فضول جیہاں بندہ سمجھے، ایں چیز کنے میکوں سخت نفرت ہے۔ تاں کر کے میں ساری سٹرگل کرینداں، ٻہوں کجھ ݙیہداں۔ کئی دفعہ ایویں تھئے، بعض ویڈیو بݨائن، کنٹروورسی دا امکان ہا، ویڈیو لا کے میں ڈیلیٹ ہی کیتیاں، شاید تہاکوں یاد ہوون۔ ویڈیو لائم، ڈیلیٹ ہی کیتیاں، کیونکہ میکوں ذہن آہدا کہ نہ، اے ویڈیو نہیں ہونی چاہیدی، ایندے اتے اے مسئلہ تھی سڳدے، اے مسئلہ تھی سڳدے، انہیں کوں ڈیلیٹ کر ݙیندے ہاسے۔ ٻہوں ساری محنت اور جدوجہد کر کے او ویڈیوز بݨایاں ویندیاں ہن۔ تھوڑے معیار دے اتے، اپݨی عزت دے اتے، اپݨے احترام دے اتے، نو کمپرومائز۔ اللہ میکوں توفیق ݙیوے، میں اچھاں اچھاں چیزاں تہاݙے تک پہنچیندا رہ ونڄاں۔ تہاݙا جیڑھا اعتماد ہے میݙے اتے، اے بحال رہے۔ اور تساں سارے رل کریں جیویں محبتاں ونڈیندے ہو، ایویں محبتاں ونڈو۔ چینل کوں مزید اڳوں دے اتے پھیلاوݨ دے وچ میݙا ہتھ ونڈاؤ۔ 10,000 سبسکرائبر پورے کراوݨ تے تساں ساریاں کوں دل دی گہرائی نال مبارکباد۔ اے مبارکباد دے مستحق اصل دے وچ تساں ہو۔ تساں دوستیں کوں آکھیے، تساں رشتہ داریں کوں آکھیے، تساں بھراویں کوں آکھیے، میݙے چینل the promotion جتنی تہاݙے تھرو تھئی ہے، اتنی شاید میݙی محنت کائنا ہئی۔ اللہ تساں ساریاں کوں خوش رکھے، اساں ساریاں کوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں تے یار کل ولا ملسوں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔